نحمده ونصلي على رسوله الكريم۔ منی محترمیں گوشداروکاں، اے گپ واضح بہ بی کہ قرآن اللہ ءِ گپ انت و سائنس وتی نظریہ ءَ پیش کنت۔ اللہ ءِ گپ بدل بیت نہ کنت، بلے سائنس ءِ ہزارانی نظریہ بدل بیتگاں، یعنی غلط ثابت بیتگاں۔ سائنس ظن کنت، گمان کنت، تجربہ کنت، بلے اللہ تعالی ءِ وتی ہڈ کتگیں کائنات ایں۔ اے کائنات اللہ تعالی ءَ وت جوڑ کتا، ہمے واسطہ اللہ تعالی ءَ وتی بنائینتگیں کون و کائنات ءِ بارہ ءَ بہتر و شتر زانت چہ مخلوق ءِ پیش کتگیں نظریہ ءَ۔ ہمے واسطہ اللہ ءِ گپ یعنی قرآن بدل بیت نہ کن، بلے آؤکیں روچاں سائنس ءِ نظریہ بدل بیت کن۔ مرچی مئے گپ جمبرانی بارہ ءَ انت۔ ما ہمے خیال کنیں کہ جمبر سبکاں و وزن نیست، بلے حقیقت چوش نہ انت، انچوش کہ ما خیال کنیں۔ اللہ تعالی فرمائنیت قرآن مجید ءِ توکا، ہما انت، یعنی اللہ انت کہ دیم دنت گواتا خوشخبری دئیگ ءِ واسطہ وتی رحمتا چہ پیسر، یعنی ہورا چہ پیسر، دانکہ آ چست کنت گرانیں جمبراں، گڑا ما حرکت دئیں جمبراں مرتگیں زمین ءِ نیمگا۔ پدا چہ جمبراں ما ریچیں ہور، پیداگ کنیں آئیا چہ وڑ وڑیں نیبگ، و ہمے پیما ما زندگ کنیں مردگاں تاکہ شما نصیحت حاصل بکنے۔ دگہ یک جاگے اللہ تعالی فرمائنیت، ہما انت کہ شمارا ترسینگ و امید دئیگ ءِ واسطہ پیش داریت گروکا و چست کنت جمبراں گرانی۔ گڑا بیائے چاریں کہ سائنس چی گوشیت اے بارہ ءَ۔ مزنیں چارگ و تحقیقیا چہ رند سائنس اے نتیجہ ءَ رستہ کہ یک جمبرے کہ آئی ءِ نام انت کومولو نمبوس، کہ آئی ءَ گوشنت گرندوکیں جمبر، گوشنت کہ آئی ءِ توکا تقریباً 300 ٹن آپ مان انت، یک ٹنے 1000 کیلو انت۔ بلے اے چیز مردماں حیران کنت کہ 300 ٹن کہ آ مئے برزا انت اور بغیر سہارا اے چطور جہلا نہ کپاں؟ بس اللہ ءِ ہمے حکم انت۔ بلے سائنس کہ ہستیں بازیں تجربہ کنگا چہ رند اے حقیقت ءِ توکا رستہ۔ اللہ تعالی کہ ہستیں 1400 سال پیسر مارا ایشی ءِ بارہ ءَ حال داتا کہ جمبر گراناں۔ حالانکہ آ ٹیم ءَ چوشیں ٹیکنالوجی ہم نہ بیتا۔ بے شک قرآن گپ انت اللہ ءِ اور نازل کتگی وتی نبی محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا، اور نبی محمد صلی اللہ علیہ وسلم نبی ءِ برحقیں، ایشی ءِ توکا ہچ شک نیست۔